وزیر داخلہ محسن نقوی ءَ گوشتگ کہ خیبر پختونخوا ءَ افغان مہاجرین کیمپس ہلاس کنگ بوگ ءَ اَنت۔ آئی ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ دعوی کتگ کہ اسلام آباد ءَ وت کش ارش ءَ افغانی ہوار بوتگ اَنت۔ وزیر داخلہ ءَ گوشتگ کہ افغان مہاجرین ءَ ہرچ وڑ ءَ واتر راہ دئیگ ہژدری ایں۔ لکی مروت ءِ دمگ بخمل احمد زئی ءَ پولیس موبائل ءِ سرا وت کش ارش بوتگ۔ پولیس ءِ ردا یک پولیس اہلکار شہید ءُ شش ٹپی بوتگ اَنت۔ ٹپی اہلکار ءَ اسپتال ءَ سر کنگ بوتگ۔ بلوچستان ءُ پنجاب ءِ تعلیمی ادارہانی تہا زمستان ءِ موسم ءِ تعطیلات ءِ شیڈیول شنگ کنگ بوتگ۔ صوبہ بلوچستان ءِ وزارت تعلیم ءِ ردا سارت ءِ دمک ءَ 16 دسمبر ءَ چہ اڑائی ماہ ءِ واستہ سرکاری ءُ نجی اسکول بند باں۔ اے شیڈیول درستیں سرکاری ءُ نجی اسکولانی سرا یکساں وڑ ءَ لاگو بیت۔ ایوان اقبال ءَ مسلم آباد کوآپریٹو ہاؤسنگ سوسائٹی ءِ نوک گچین بوتگیں کابینہ ءِ اعزاز ءَ یک پروقار مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءِ سروکی اویس اقبال بلوچ، راحیل رنچ ءُ آغا فہاد ءَ کتگ۔ اے نیام ءَ سوسائٹی ءِ جیڑہانی گیش ءُ گیوار ءُ گہتری ءِ واستہ ہمگرنچیں حکمت عملی ءِ سرا مشاورات کنگ بوتگ۔ پسنی ءِ جاہمنند کشگ بوتگیں غلام جان ءِ کہول ءِ مردماں پسنی پریس کلب ءِ دیما پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ کہ منی برات غلام جان پسنی پولیس ءَ در قانونی درچ ءَ انکاؤنٹر ءِ نام ءَ کشتگ۔ ویل ءِ روچ ءَ غلام جان ٹپی بوتگ۔ پولیس ءَ مارا آئی ءِ نزیک ءَ روگ ءَ نیشتگ، نوں بہتام جنگ ءَ اِنت کہ غلام جان ناشرکاری ءَ گون بوتگ، آئی ءَ پولیس ءِ سرا تیرگواری کتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ بلوچستان کانسٹیبلری 150 ورناہانی بھرتی 100 درسد میرٹ ءِ سرا سرجم کنگ بوتگ۔ اے گامگیج گڈ گورننس اور میریٹوکریسی ءِ نیمگ ءَ سرکار ءِ نیمگ ءَ چہ سنجیدہ پیشرفت ءِ مظہر اِنت۔ چاگردی ویب سائٹ ایکس ءِ سرا شنگ کتگیں بیان ءَ میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ ناشرکاری ءِ بیانیہ ءَ ہلاس کنگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ بی این پی ءِ سروک سردار اختر جان مینگل ءِ نام نو فلائی لسٹ ءَ چہ نہ کشگ ءِ سرا تہی کارانی سیکرٹری خرم آغا ءُ ڈی جی ایف آئی اے رفعت مختار آئین ءِ آرٹیکل 204 ءِ درچ ءَ توہین آمیدگس ءَ شنگ کتگ۔ نوٹس ساجد ترین ایڈوکیٹ ءَ دلائل ءَ پد شنگ کنگ بوتگ۔ آمیدگس ءَ گوشتگ کہ دیم ءِ کیس ءِ گوشدارگ ءَ داں آمیدگسی پرمان ءِ سرا عمل درآمد نہ بوگ ءِ صورت ءَ دوئیں افسرانی ناقابل وارنٹ دزگیری شنگ کنگ بنت۔ جان سلامتی ءِ پڑ ءَ اعلی حکام ءِ رد ءَ بلوچستان ءَ ایڈز ءِ رجسٹر نادراہانی کچ 3303 ءَ داں سر بوتگ۔ ایشانی تہا 707 زالبول ءُ 90 خواجہ سرا ہوار اَنت۔ گوستگیں سال ءِ نیام ءَ صوبہ ءَ 452 بیرانی رپورٹ بوتگ۔ کوئٹہ پریس کلب ءَ ورلڈ ایڈز ڈے ءِ درگت ءَ جمود ءِ سرا قابو زورگ ءُ ایڈز ءِ رد عمل ءَ تبدیل کنگ ءِ موضوع ءِ سرا پریس کانفرنس تران کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ایچ I V AIDS ءِ نادراہی ءَ چہ ہمک شہری ءَ آسراتی، کمک، شہری ءِ سر کنگ ءِ حکومت ءِ ترجیحات اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ اے سال ءَ ایڈز ءِ عالمی روچ ءَ نادراہی ءَ چہ مہلوک ءِ رکگ ءَ عزم کنیں، چوشکہ مہلوک ءِ نیام ءَ اے نادراہی ءِ درگت ءَ بازیں ناسرپدی ہم دیر کنگی اِنت۔ شہباز شریف ءَ گوشتگ کہ ایچ I وی ءِ وبا نظام صحت ءِ قابلیت ءِ امتحانے۔ شکارپور ءِ تحصیل گڑھی یاسین ءِ نزیک ءَ نوشیرو ابڑو لنک روڈ ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ چہ ایڈوکیٹ علی حسن بروہی ءُ نذیر بروہی بیران بوتگ اَنت۔ پولیس ءِ رد ءَ بروہی ءُ جتوئی قبیلہ ءِ نیام ءَ برجاہیں دژمنی ءِ سبب بوت کنت، چوشکہ کشگ بوتگیں مردمانی لاش ہژدری کاروائی ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بوتگ۔ ملزمانی دزگیری ءِ واستہ آپریشن برجاہ اِنت۔ حب ءِ دمگ گیلیکسی ٹاؤن ءِ نزیک ءَ لوگ ءَ تیرگواری ءِ ویل ءَ یک زالبولے بیران، زالبول ءِ لاش ہژدری کاروائی ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بوتگ۔ ناشرکاراں گوں گوستگیں روچ بیگاہ ءَ ضلع پنجگور ءِ دمگ گرمکان ءَ ایف سی چیک پوسٹ ءِ سرا ہم ارش بوتگ۔ رپورٹس ءِ ردا سیکیورٹی فورسز ءُ ارش کنوکانی نیام ءَ تیرگواری بوتگ۔ کراچی ءِ دمگ نیپا چورنگی ءَ 3 سالی چکے مین ہول ءَ کپتگ۔ چک ءِ درگیجگ ءِ واستہ ریسکیو آپریشن برجاہ۔ ریسکیو ٹیم ءِ نیمگ ءَ آپریشن ءَ ابید انگت ءَ چک درگیجگ نہ بوتگ۔ نصیر آباد ءِ بنشہر ڈیرہ مراد جمالی ءِ دمگ ءَ بے چوک ءِ دمگ ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ یک نودربرے ٹپی۔ ٹپی نودربر ءِ پجار حسین ولد سکندر علی عمرانی ءِ نام ءَ چہ بوتگ۔ سیکیورٹی فورسز ءَ نوکنڈی ءَ ایف سی ہیڈ کوارٹر ءِ سرا بوھوکیں ارش بے سوب جوڑ کتگ، وھدے کہ کاروائی ءَ سئے ارش کنوک بیران۔ ایف سی ساؤتھ ءِ ربالکار ءِ ردا یک وتکش ارشکارے مرکزی دروازگ ءِ سرا وتکش تراک کتگ۔ قلعہ ءِ تہا کلیئرنس آپریشن برجاہ۔ مصر ءِ دری کارانی وزیر ڈاکٹر بدر احمد عبدالعاطی ءَ فیلڈ مارشل سید عاصم منیر ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ پاکستان ءُ مصر ءِ سیادی چار ءُ تپاس کنگ بوتگ۔ I S P R ءِ ردا گند ءُ نند ءَ دفاع، سیکیورٹی کمک، عسکری اہلکاری ءِ بابت ءَ گپ ءُ تران۔ بنو ءَ ناشرکارانی تیرگواری ءَ چہ یک پولیس اہلکارے شہید، اے ویل سرنگی پیش اتکگ۔ پولیس ویل جاہ ءَ سر بوتگ۔ پولیس ءِ ردا شہید پولیس اہلکار طارق ڈیوٹی ءِ ہاترا روگ ءَ بوتگ۔ سینیٹ ءِ پیسریگیں چیئرمین صادق سنجرانی ءِ نیمگ ءَ بلوچستان ءِ سیاسی سروکانی شرپ ءَ شامے دئیگ بوتگ۔ مراگش ءَ صوبہ ءِ دیمروی، امن ءُ ایمنی ءُ مجموعی جاورانی سرا گپ ءُ تران کنگ بوتگ۔